मौजूद जी ऑनलाइन में मोहम्मद जान साहब मौजूद है। मोहम्मद जान साहब आप नून वल कलम को इब्तिदा से पढ़े। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। नून वल कलमि वमा यस्तुरून। मा अंत बिनिअमति रब्बिक बिमजनून व इन्न लक लअजरन गैर ममनून व इन्नक लअला खुलुकिन अज़ीम फसतुबसिरु व युबसिरून। जी पढ़े। बिअय्युकुमुल मफ्तून इन्न रब्बक हुवा अअलमु बिमन ضل عن سبيله وهو أعلم بالمهتدين فلا تطع المكذبين ودوا لو تدهن فيدهنون ولا تطع كل حلاف مهين هماز मश्शाइन बिनमीम। माशाल्लाह माशाल्लाह। अब क्लास में अब्दुल्लाह आप पढ़े। मन्नाइल लिल खैरि मुअतदिम मुरीब। आऊज़ु बुलंद आवाज के साथ पढ़े। सिद्दीकुल्लाह इसके बाद दिन बाद दुआया सनसिमुहु अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। सनसिमुहु अलल खुर्तूम। लालेन पहले जोड़ के पहले लेन أصحاب الأصصاد أصحاب الجنة إذ أقسموا ليصرمنها مصبحين। आगे। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا يستثنون فطاف عليها طائف من ربك وهم نائمون فأصبحت كالصريم। बस माशाल्लाह। यासीन من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فأصبحت كالصريم فتنادوا مصبحين أن اغدوا على حرثكم
حر حر را موٹا ان اغدو على حرثكم أن اغدوا على حرثكم إن كنتم صارمين. ويا فانطلقوا وهم يتخافتون ألا يدخلنها اليوم عليكم مسكين وغدوا على حرد قادرين. ما شاء الله ما شاء الله. صحیح لہجے کے ساتھ پڑھے صحیح جی. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. नाक में मत पढ़े, नाक में मत पढ़े. मसलन أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. पढ़े. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلما رأوها قالوا إنا لضالون بل نحن محرومون. قال أمسكهم ألم أقل لكم لولا تسبحون. बस माशाल्लाह. सिबगतुल्लाह साहिब आप पढ़ सकते हैं, पढ़े. قالوا سبحان ربنا إنا كنا ظالمين. من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلما رأوها قالوا إنا لضالون ما شاء الله. بل نحن محرومون. فأقبل بعضهم على بعض يتلاومون. بل نحن محرومون. قال أوسطهم ألم أقل لكم لولا تسبحون. قالوا سبحان ربنا إنا كنا لظالمين. إنا كنا ظالمين. لام नहीं है. قالوا سبحان ربنا إنا كنا ظالمين. فأقبل بعضهم على بعض يتلاومون. قالوا سبحان ربنا إنا كنا طاغين. ما شاء الله. عسى ربنا أن يبدلنا خيرا منها. قالوا سبحان ربنا إنا كنا ظالمين. फिर فأقبل بعضهم على بعض يتلاومون. फिर قالوا يا ويلنا إنا كنا طاغين. जी. قالوا يا ويلنا إنا كنا طاغين. عسى ربنا أن يبدلنا خيرا منها إنا إلى ربنا راغبون. صدق الله العظيم.